سلام گلیں چاروک ءُ گوشداروکاں، مرچی 27 اپریل ایں 2023۔ اے وہدی عصر قضا ءَ ما اوشتاتگیں پیردان ءَ۔ اے پیردان کور ءَ کہ شما گندگ ءَ ئے، من دست تچکیں۔ اے ہمے ٹوپر ءَ چہ بگر، پدا انچو آیاں بکن، آیاں کن، تا بروتیں آ ٹوپر ءَ تک، یعنی آ ٹوپر ءَ تک اودا کور پچ جاں موڑ، قافلہ ہمودا چہ کیتیں، ءُ مہروک ہمے کور ٹوپر ءَ، ادا چہ بگر تا چودا۔ مہروک ہمے کسیں کور ٹوپر ءَ جان شودگا بیت۔ آ گورم ہنی نیست، لہتے گوشی آ گورم بیتہ، لہتے گوشی اے بیتہ، بہرحال بلے ہمے جاگہ ایں کہ مہروک ءُ دزگوہاراں ادا جان شودگا بیت ءُ پدا اے گلہ کیتیں، کاروان کیتیں چہ اودا۔ کاروان تک ظاہر بی، آئی مردم ہمراہ دزگوہار کہ آئی گون با، آپا چہ در کایاں تو کایاں، وتا پوشاں۔ مہروک سرشودی ہمدا، بلے آئی موقع نہ رسی کہ قافلہ تا بیتیں ڈنا برو، کم کہ ہوژناگری بی، کم کور توکا، گورم توکا رو جولانکی ءَ چمودا چہ آتک نہ کن، گڑا وتی میداں پچ کنت ءُ چنڈیت اش ءُ آئی دراہیں جان پوشگ بی۔ نے ہمے گلگ ہمے ہبرا کن، شپا رو ہمدا پیردانا مہمان بی، گوشی کہ بیا ما مرچی پری دیتہ، کورا جان شودگا بیتہ، بلے وقتے کہ مارا دیتگی سیاہیں بنڈے بیتہ۔ گڑا مردم گوشاں بازار ءَ، گوشی پری نہ، اے مہروک انت، اے مہروک بیتہ شما دیتہ۔ گڑا ہمے ہبرا پوہے جننت، ہمے پوہے وجہ ءَ مہروک ءَ تپے گیت ءُ سئے چار روچ زندگ بی، پدا مہروک وفات بی۔ اے ہما نامانی مہروک انت کہ ملا فاضل کئیت وتی ہبرا کاریت ءُ نزیر انتی۔ پدا ملا عزت کئیت وتی ہبرا کاریت، ملا عزت ءَ زیراں، بلے باز مالی گراں۔ بلے اے شعر ہمدا گوشگ بیتگ کہ وقتے کہ فاضل ءُ قاسم دیوان ءَ ننداں، آ زمانگ ءَ پل ءُ پادگ ءُ پسیل ءُ چین چیزے نہ بیتہ۔ گڑا یکی چمی کپی قاسم ءَ یا فاضل ءَ، نی آ لوٹی من وتی برات ءَ ہنچو حال بدیں کہ دیوان مزن ما چی گوشگ ءَ ایں۔ گوشی کپودر من گلیں درنگا، آئی ءَ گو کجام دیما دیاں گومبا؟ گوشی دریگے گو کاپرے لمبا۔ گوشی دو تیری سکیں پہ ونگا، بزاں من چماں دی۔ آ درا گو سروں قربان پہ مارنگا۔ گوشی بس نی مکشی غیرت ننگا۔ گڑا ہمشیں اے کہ واپس رواں پدا مندا،